جی بشیر، تفصیلات چی اے حوالے ءَ چے؟ جی بالکل، اے جیکب آباد ءِ تحصیل ٹھل ءِ تھانہ 20 سیکشن حدود ایں، علاقہ گوٹھ فضل بنگلانی ہم بنگلانی برادری ءِ دو گروپ ایں، دا کہ استیں دیرینہ زمین ءِ ہمشی سرا کہ استیں تنازعہ الگا، ہمائی وجہ ءَ کہ استیں وقتی دوئیں بنگلانی برادری ءِ گروپ ایں، دا کہ استیں جنگ و چوپ بیثہ، فائرنگ بیثہ، فائرنگ نتیجہ ہم کہ استیں یک نوجوان بخت علی بنگلانی بدارنگا ہما کہ استیں موقع سرا ہی قتل بیثہ شدہ۔ جدیں تے دوئیں گروپ ایں تا کہ استیں وقفہ وقفہ فائرنگ دے جاری ایں۔ پولیس ءَ کہ استیں ہما لاشار وثی تحویل ہم گتو، ہما یار ضروری کاروائی خاطرا کہ استیں تعلقہ اسپتال ٹھلا منتقل کدش۔ وشے گندوخان بدھانا نا جزو ہمیں دوئیں بنگلانی گروپ ءِ، گروپ ایں تا کہ استیں برادری ءِ دو بنگلانی برادری ءِ ہمیں دو گروپ ہمائی تا کہ استیں زمین ءِ دیرینہ تنازعہ الگ ءَ، ہمائی وجہ ءَ کہ استیں اے وقتی کہ استیں ہمیں ورنا ءِ قتل بیوخا گواریا چار مردم کہ استیں قتل بیثو چکسگاں۔ جی بانک۔ ہمک وہدے جو ما گندے جو استے، اودا چے اے وڑے ویل پیش کاینت، چے ایشی گرودار کنگے واسطہ قانون نیستے یا پھر اے وتی جیڑہ جو استے قانونی وڑا گیشگیوار نہ کناں یا پھر جو استے قانون وت جو استے اشانی گرودار کنگا جو استے گامگیج نہ زورگے، چے وجہ ہے؟ جی بالکل، یک ہمیں حقیقت وریں، اگر قانون کہ استیں حرکتاں بے اوں ہمیں طرح خونی کہ استیں ہمیں یک نہ کئی کہ استیں ہمیں طرح گروپ انت، ہمائی تا ہمیں کہ استیں ہمیں وڑے کہ استیں کئی ہمیں دیرینہ مسئلہ الگا، ہمائی وجہ کہ استیں نوجوان کئی ورنا کہ استیں ہمیں طرح معاملات دا قتل بیثہ۔ اگر پولیس کہ استیں خاطر خواہ کوئی جوائیں اقداماتاں زیری تو گڑا ہمیں کہ استیں خونی یک ہمیں ہلگیں مزنیں عرصہ کہ تو ٹھل بی یا جیکب آباد بی یا کہ استیں کندکوٹ کشمور ہمیں علاقہ تا کہ استیں آئے روز ہمیں ما رپورٹاں کہ استیں بریک کنگوں وسی جی وش چینل سرا، لیکن خاطر خواہ پولیس طرفا کہ استیں کوئی جوانیں وڑیں اقدامات نہ زیرگ وجہ کہ استیں ہمیں تریں ویل کہ استیں ڈیلی پیش کہ استیں آغاں و مارا گندگا ماغاں۔ جی بانک۔ جی باز باز منتوار بشیر۔